آ میݙی شودی دھی دا ݙاج ساڑی ہوا۔ بڑا رکھیا ہا، اوہی سڑ ڳیا، ساݙی 30 مݨ مزدوری کیتی سے ٻالیں ٻچیں سودھی، غریب ہوں۔ اوہی سڑ ڳیا، ابے کوں آکھاں، ساݙا ٹپر کوئی نہیں بچا، کھاوݨ کوں کئی شے نہیں بچی، اساں جھوپڑیاں اپݨے بݨائن۔ 30، 40، 50 ہزار انہیں تے لاتے سے، ساݙا اوہو ککھ نہیں بچا، اساں محنت مزدوری تے چنگیاں تے ہاسے ٻالیں ٻچیں سودھے۔ تھی سڳے تاں اساݙی مدد کرو، امداد کرو، اساݙے ٻچڑے بکھے ٻیٹھن۔ بس ساݙا گھݨا تھئے، 30 مݨ مزدوری کیتی سے، لبارے کیتے سے، اساݙا ابے کوں آکھاں اوہو سڑ ڳئے۔ میری دھی وچاری دا ݙاج بڑیا رکھیا ہا، ابے کوں آکھاں اوہو سڑ ڳئے، 30 مݨ ساݙا ان سڑ ڳئے، ساݙا مݙی ٹپر کوئی نہیں بچا، اساں کنے کھاوݨ دی کجھ کونی۔ اساں ابا رل ڳیوں، رل ساݙا کجھ نہیں بچا۔ جی ہاں ابا، کھٹاں ہی سڑ ڳئے نا، اساں کیا تے سمھوں؟ نہ کوئی کھٹ بچے، نہ کوئی ٹپر بچے، نہ ساݙا کوئی کھاوݨ کوں، نہ کوئی تھاں بچے۔ اواڑے کوں یا کھڑے کرن توں تے ہاں، گھوٹکی اپیل ہے اساݙی ابے کوں، اواڑے چ اپیل ہے اساݙی ایس پی دے نال۔ اساں نال امداد اللہ واسطے کرو، اساں کنے کئی شے نہیں رہ ڳئی۔ نہیں رہ ڳئی ابا۔ اساں غریب ہوں، ماں تے روندیاں کھڑیوں ہیں، اساکوں امداد کرو، اساکوں کئی واہ نہ آوے۔ ٻیا اساں دانہہ تاں تساں کوں ݙیسوں، ٻیا کیݙے ونڄوں اساں غریب پاپ۔ سرکار ساݙی ڳالھ سݨے۔ چھوٹے چھوٹے ٻچے اڳوں گھدی کھڑیاں تے روندی رڑدی کھڑیاں۔ ابے کوں آکھاں ساݙا ککھ نہیں بچا۔ اساں آئیوں ساݙا گھر سبھو سڑیا پیا ہا، ساݙی نہ کوئی کھاوݨ کوں کجھ شے بچی ہے، نہ ساݙا کوئی ٹپر بچا ہے۔ ابے کوں آکھاں اساں رل ڳیوں رل۔ کوئی شے نہیں ابا ساݙی بچی۔